سلام كبرات تخاتلت ديلو تي في كما يصنيحكم يا تملسنا مصيناكم علنا نايلوم مدبنا مزحجي اب ኤርትራ ገጢምና ዘሎ በዚ አራዊት ዝኾነ ሽፍታ ሻዕብያ ኤርትራውያን ደለይት ፍትሒ ኢና ዝብሉ ውድባት ሓፋራት ቶም ተዳናገጽቲ ናይ ሻዕብያ ዝበሃሉ ንሶም እኳ ይሕይሉ ኸቦም ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝወርድ ዘሎ ግፍዒ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝፍጸም ዘሎ ጨፍጫፍ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝፍጸም ዘሎ ግፋን ማእሰርትን ምዕጻው ኣባይትን ምእሳር ሽማግለታትን ኣቦታት ኣዴታት ቆልዓ ሰበይትን ነዚ ንጎኒ ገዲፎም ልዕላውነት ኤርትራ ጎቦታት ኤርትራ ባሕርታት ኤርትራ ከኽቡሩ ነቲ ስርዓት ጎንን ድርዕን ክኾንዎ ንሪኦም ኣለና ስለዚ ነዚ ዝምልከት እዩ ሒዜ ዘለኹ መደብ እቲ መደብ ያ እዚኣ እታ ሓፋር እውን ኣይኮነትን ደጋፊት ሻዕብያ እያ ኣነ ኩሉ ግዜ ዝዛረበሎ ሲ ውድብ ሓድነት ኤርትራውያን ኣባላታን መሪሕነታን ይፈላለዩ እዮም እቲ መሪሕነት ውድብ ሓድነት ኤርትራውያን ዝበሃል ሲ ኣካል ሻዕብያ እዩ ኢለ ኩሉ ግዜ ኣካል ሻዕብያ ከመይ ገይሩ ኣካል ሻዕብያ ይኸውን እትብሉ ትማሊ ዝነበረ ደንበ ፍትሒ ኤርትራ ሲ ቀድሚ ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ዝነበረ ደንበ ፍትሒ ኤርትራ ሻዕብያን ደለይት ፍትሕናን ብሓንሳብ ንነብሮ ዝነበርና እዩ ስለዚ ሻዕብያ እንተደልዩ ፍንጣሓና ተደልዩ እክበና ተደልዩ የፅበና ተደልዩ የክፋሓና ተደልዩ ከምዘይ ንትንስእ ይገብረና ከምዘይ ንትንስእ ማለት ድሕርዛ ሕጂ ናብዚ ደንበ ፍትሒ ኤርትራ ዝበሃል ገፀይ ኣይቀርብን እንታይ ገደሰኒ እዚኣ ከም ንብል ክገብር ፀኒሑ እዩ ሻዕብያ ሓድነት ኤርትራውያን ንህለኩም ውድብ ሓድነት ኤርትራውያን ኢሉ መብዛሕትኦም ዳርጋ ብምልኦም ቶም መሪሕነት ካብቲ ዝነኣሰ ተስፋይ ዓለም ዝበሃል ክሳብ መስፍን ሓጎስ ሻዕብያ እዩ እቲ ዝነኣሰ ተስፋይ ዓለም ከዓ ሕመረት ትበሃል ስለያዊ ሓይሊ ናይ ሻዕብያ እዩ መስፍን ሓጎስ ከዓ ጀነራል እዩ ጀነራል ህዝባዊ ግንባር ስለዚ ሻዕብያ እዩ እሱ ከዓ ቅምጥ ኢሉ ዝፈልጥዎ ሰባት እኮ ኣስመራ በፂሑ ተመሊሱ ይብሉና እዮም ጉድ እኳ እዩም ሰባት ስለዚ ሕጂ ብዚ ግዜ እዚ ከቢድ ሓዘን ክልተ ከቢድ ሓዘን ገጢምዎ ኣሎ ንህዝቢ ኤርትራ ብዓብዪ ነዚ ኤርትራዊ ደላይ ፍትሒ ከዓ ክልተ ዓበይቲ ሓዘናት ገጢሞም ኣለዉ እቲ ቀዳማይ እዚ ኣብ ላምፓዱዛ ዘጋጠመና ህልቂት 370 ኤርትራውያን ኣብ ሓንቲ ረፋድ ዝጠፍኡሉ እዩ ስለዚ ቅንያት እዚ ንዓና ንኤርትራውያን ደለይቲ ፍትሒ ናይ ሓዘን መዓልትና ሕማቕ ዝረኣናሉ ሕማቕ ዝሰማዕናሉ ከም ሕብረተሰብ ሞራላዊ ኣካልና ዝተጎድኣሉ እዩ ከም ሕብረተሰብ ኣካልና ሲ ብከቢድ ዝተጎድኣሉ መዓልቲ እዩ እቲ ካልኣይ ኣብ ልዕሊ ሕብረተሰብ መረታ ሰበነ ኣብቲ ጅግና ሕብረተሰብ ኣብ ልዕሊ ሕብረተሰብ መረታ ሰበነ ኣብቲ ጅግና ዝኾነ ህዝቢ ኣብቲ ንሻዕብያ ዝመሰረተ ኣብቲ ንሻዕብያ ዘዕበየ ኣብቲ ንሻዕብያ ዘዕወተ ሕብረተሰብ መረታ ሰበነ ዝፍጸም ዘሎ ኣነዋሪ ዝኾነ ግፍዒ ዝፍጸም ዘሎ ኣራዊታዊ ተግባር ዝፍጸም ዘሎ ጨካን
انسساوي بحري نزي إرتراو دلا يفتحي كبيد حزن أقات إمولو بزي كلتا سلسة سوم نعاناني إرتراويان دلا يتفتحي كم دلا يتفتحي إذا خلت تدرب حزن أب حد همت قت إمونا له سلازن إذا خلت حزن سويل كان أي معلتات نايسو منات سلازو خونه ذكر أبيل كاز حلف زي كونس في الليات ناس بيبنا هبزر على بحبار كوينا حزب خم حزبي كيس أنا تخلو نمدحانو إنه قويلو أوانيو نمدحانو إنه قويلو ساعاتيو نمدحانو إنه قويلو وقتيو كبرات دك عبيتي حجر أبز أوان زي كم ودب كوينكا نزخلت أب دلا يفتح أقات إمزولو كبيد حزن نقول نقديفكا بحرين قوبتاتين تبليخا سو شعبية هذا ودب زيا سلازي نسمع يا مو تمدبات ككم زقبو ملسي كنهبولو كنقدد إينا بريس ريليس مقام حيل عمام نمخته ورار إثيوبيا قبل علي غازيت أو مجلسي بريس ريليس مقام حيل عمام نمخته ورار إثيوبيا قبل علي حجر إرترا يا إذا أمنهم حدنت إرتراويان ودب حدنت إرتراويان إذا ودب زي أب إرترا نت سرعت نت أراويت شفتا شعبيا فتان مدرخ كقط مخلو حافي لتسيق قبر ملس ذهبي أكن دي شفتا شعبيا نبعلو إير تي في خوينو نبعلو غازيت أحداث شعبيا خوينو نبعلو راديو دمت حفاشنا شعبيا خوينو نبعلو وصع قداي منيستر ناي شعبيا خوينو نبعلو كابينة ناي شعبيا خوينو إزود بحدنة إرتراويان زبهال نشعبيا فتان مدرخ أبزقت أملاك أوان قبر ملس ذهبي يكالا خل من ودب حدنة إرتراويان سوزو ودب زي دلاي فتحيو ناي دلاي تفتح متخابيو أنا ندي دلاي فتح أو ندي زلخ أبالو ندي قال ملخ تبلو تقوليهم و أبيكم تودب سلازي فلتكا أبتناي شعبي آدم بتودي بكالخا دلاي فتح إرتراو دلاي فتح خنسخا أبي تودب مفلات كو أقداسي سلازي نسخا أنا ونفلتكاي كماي دلاي فتحي كماي تقالا ساي مخانكا زلخايو ودابقن زلخايو ودبقن شعبي ودب إيو كاب تسفاي عالم جميركا كساب مسفن حاقوس جنرال مسفن حاقوس زنا شعبيانا هزباو قنبار شعبياوي ودب إيو سلازي خمتا عنتو بزولكو نشعبيا فتانا مدرخ أبستفت سمالو حافيلو مقلسي حافيلو تقاومو حافيلو زي سمع شعبياوي ودبي نقابنت أب شمونت سنة كلتا شحن عسران حموشتن أب الزحالفة قدم سلسة أوارح قنبار هزباو معبل برقيد نحمدو حطو ناي دياسبورا ناي برقيد نحمدو كملش أنا قنبار أقيم لخو سعابوني دقفوني نازي حجي رخيبنا يزلنا تصبيب عدل صباح كنسؤنا سلنخل كنعوتو ودب كوينا قنبار كوينا تمسريتنا لنا مسبلة دحر سلسة معتوت إلى أب كندا أب كالغاري مقلت ودب حدنة إرتراويان يلس هاي إذا قنبار هزباو معبل برقيدنا حمودي لقوي مزلس دحر شو ما أنت معلت دي قال ملكوي ها حدا قاناي نمن نهزبي إرترا وا نشعبي هذا الله حيلس حدا قايب شعو كوي دحر شو ما أنت دحري ستوس سنة معلت ولا حدا هزب زي بلهم كندزع قال زخون الدراش ميدا زأكل الدراش حزم سلسة سبديم كل تسب كوينم ساعاتنا 4 5 أنصار جنبار هزباو معبل برجيد نحمدو مديرم إذا جنبار زي إذا خيدو وزلو إذا ني إرترادو إذا حدنت دو إذا شيط إيدو
إذا ودبدو إذا عسبدو إذا قوبتات إيرترادو إذا قولاقول إيرترادو أنتم سبات نحنا نشعبي أخن قاليناكو نقوى يزلنا قوبتات إيرترا بعلي فلت بحرتات إيرترا بعلي فلت إيرترا بعلات فلت زبل الذي أب جنبار يلن أب زخونة دا لا يفتحوا قوم زبل يلن انتاي دا قوبتاتن بحرتاتن إيرترا ناب زخودن يبلو من هزبي كدحن قوبتاتن بحرتاتن إيرترا مو شعبية أدفيرون شيطوني نحصير عمتات يقبر لنا بحر إيرترا نمعرباويان نمعرباويان هاجرات مأكلاي مبرق أوروبان أمريكان تشاينان كندا أستراليا نزيهم كل مرة إيرترا ببز بتصحم شيء أومي كورك حساب بحري كم معدن حساب بحري حساب عسى إزي شعبية شيء أوي نخندي عمت نحصير عمت كخون تسفان قبل نميت عمت نخلت ميت عمت نسلس ميت عمت ندحري تسامعوا فريمو شعبية صباح نقوه ولا حدا نقدر نقبر عين خلونا نعوهم كتو زخولو نعو تواداديرم كسعور زخولو دبلومات كابين نرك دبلوماسيات كابين نرك سلازنا حصر عمت نحمشته نشدشته نعسرت عمت كخون أنا تسفاي قبر كومو نخوم فريمو خون شعبية بخومو شيء أو خون مريت إيرترا تسفاي قبر أنا ننويح عمتات كي يخون فتاري حق زنا سلازي إيرترا شيء تعب شعبية اتهزب خا مليو خيت أنا تب شعبية كنا دحنو صباح قوبتاتن بحرتاتن إيرترا نابز خدنا يبلو بحرتات إيرترا مليش يسفحني يملئني زلو هزبي إيرترا جن كابين رخبو زنة حبرة سب كابين تك حبرة سب قلبو خوينا قوبتاتن بحرتاتن حيزنا خنبر سلاز ازود بزي صار هزبي إيرترا إيو ازود بزي شعبي أو ودب إيو ازود بزي أب قوبتاتن بحرتاتن إيرترا زأمني نسمعه እዚ መድረኽ እዚ ኣብ ታሪኽ ኤርትራ ኣዝዩ ፈታኒ ኮይኑ ኣሎ ሃገርና ኤርትራ ኣብ ክልተ ዓበይቲ ቡድሆታት ተቐርቂራ እትርከበሉ ዘላ ኣጋጣሚ ማለት በቲ ሓደ ሸነኽ ስርዓት ህግደፍ ፖለቲካዊ ማሕበራዊ ቁጠባዊ ዲፕሎማሲያውን ጸጥታውን ውሕስነት ሃገርና ባይታ ኣዝቢጡ ንግዳማዊ ወራራት ዘቃልዕ ኩነት ተፈጢሩ ብምህላው በቲ ካልእ ሸነኽ ድማ መንግስቲ ኢትዮጵያ ንድኹም ጎድንታት ሃገርና መዝሚዙ ካብ ሕዳር 2023 ጀሚሩ ንኣስታት ክልተ ዓመታት መመላእታ ንልእላዊ ግዛኣት ኤርትራ ዝደፍር ንኣህግራዊ ሕግን ውዕላት ሕብረት ኣፍሪቃን ዝጠሓሰ رايو بعد زيمن شعبيا ناي أبالات حمرت ناي سليا وحيل ناي شعبيا بعد زتريوم زلهم تسفي عالم سلاز زاود بزيا منقسي إثيوبيان الألاونة إيرترا يدفافر الله سو أنا الألاونة ينبر هزبي نابز خدرني يبلون بحالك بقمتالو نابز خدر زي بلو مريت إيرتران قوبتات إيرتران بحرتات إيرتران بر هزبي إيرتران مو معالتاوي عنلو أمرت تاسبنا زفت أمزلون تايدي ويدعا ودب شعبي أخونكم يخم منبر كم زوج يخم مازلهم مجلسي ترار بتبعت مجلسي ناي تقاومة مجلسي قبل علي حبرة سب مرت تاسبنا لكم شاف قبل علي حبرة سب مرت تاسبنا زكاية زلو بشعبية بتر نخننو إز تكبار زي كوكارت إز تكبار زي دو كبل حبرة سب بسلام وفيرم بسلام نبيتهم كاتو نتصوع لكم شعبي أزود قلو شعبي أزتفعلو كتمدرو مدب كتسرحو ناب هزب كتقربي قباكم بعل تصفي عالم سلازخونا أبالات ناي ودب حبرات ناي ودب حدنة إيرتراويان جن أب جوبن أب بحرن كوينو غالفة أنا شعبية حمرت إذا حمرت بهال نايس اللي هو حيلي عند حرد أطفال طواخونكم أبز خود تعدي سبت قنصل سب تأثر سبت الدخم سبت خصص كل نجار تقبره سلازي إذا تسفي عالم أب عد قرات
ኣብ ኢትዮጵያ ምስ ከደ ክንደይ ሰብ ኣሲሩ ኣረኪቡ ናብ ሻዕብያ ከምኡ ዝብሉ ማዕለያ ይብሎም ንሓደ ኤርትራዊ ደላይ ፍትሑን ሰላም ኮይኑ ኢሉ ደብ ተኸፊቱ ኢሉ ኣብ 2018 ገለመለ ንኤርትራ ምስ ከደ ኣብ ደቀ ምሓረ ረኺብዎ ዝወዲ ተስፋይ ዓለም ሽዑ ንሽዑ መፂም ሃገራዊ ድሕነት ነቲ ሰብ ሰዊሮም ኣሎ ከምኡ ዝበሃል ሓበሬታታት ይወፅእ ሶ እዚ ሰብ እዚ ሃገራዊ ድሕነት ናይ ሻዕብያ እዩ ስልያዊ ሓይሊ ናይ ሻዕብያ እዩ ኣባል ሕመረት ናይ ሻዕብያ እዩ እዚኦም እዮም ቶም ንጎቦታትን ኤርትራ ንጎቦታትን ባሕርታትን ኤርትራ ንከላኸል ኢሎም አንጻር መንግስቲ ኢትዮጵያ ኣብ ጎኒ ሻዕብያ ኮይኖም መግለጽ ዘውጽኡ ዘሎ ወግዓዊ ኣዋጃትን ትረኻታትን ክዝርግሕ ጸኒሑን ጥራይ ዘይኮነ ንልዕላዊ ግዛኣት ኤርትራ ንምግባጥ ወታደራዊ ምድላዋት እውን ይገብር ኣሎ በዓል እዚ ተስፋ ህይወት ኪዳነ ዝበሃል እዩ ኣብዚ ካናዳ አንጻር ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድ ሓመዱ መግለጽ ውፅኡ እዚ ግንባር እዚ ከይዱ ሓደጋ ህዝቢ ኤርትራ እዩ እዚ ግንባር እዚ ልዕላውነት ኤርትራ ሸይጥ እዩ እዚ ግንባር እዚ ኢሉ ሰዓትን 45 ደቂቕ ምስ ካልኣይ ኮይኑ ዝመደረ እዚ እዚ ድማ ንኤርትራ ሃገርና ከም ሃገር ናይ ምህላውን ዘይምህላውን ፈታኒ ተጻብኦ እዩ በዚ መሰረት ውድብ ሓድነት ኤርትራውያን ሪኦም ኣለኹም እዚኦም እዮም ቶም ውድብ ሓድነት ኤርትራ ነዚ ሓደገኛን ግዜ ዝህብን ተጻብኦ ጎኒ እቲ ዘቤታዊ ሽግር ንምፍታሕ ዘካይዶ ዘሎ ቃልሲ ነዚ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ዝመጽእ ዘሎ ስግኣታት ንምምካት ውህደትን ሓበራዊ ስራሕን ናይ ደለይቲ ፍትሒ ኣገዳሲ ምዃኑ ርኢዩ ነዚ ክውን ንምግባር ድማ ብዕለት 16 ነሓሰ 2025 ህዝባዊ ሓላፍነት ንምውሓስ ልዕላውነትን ግዛኣታዊ ሓድነትን ኤርትራ Safeguarding Eritrean Sovereignty and Territorial Integrity Eritrean Citizen Duty رايوم بعل عقباز قدبس ኢሉ ዝሰመየ እማሜ ብመልክዕ ክፉት ህዝባዊ ሰሚናር ናብ ህዝቢ ኣቕሪቡ ምንባሩ ይዝከር እዚ ኣብ ህዝብና ዝነኣድ ናይ ምንቕቓሕ ስራሕ ሰሪሑ ከምናቱ መቐጸልታ ድማ ብኣገባቡ ፍልይ ዝበለ በዚ ጉዳይ ዝግደሱ ምሁራትን ገዳይም ፖለቲከኛታትን ኤርትራውያን ብምዕዳም استراتيجي نممكات نا إثيوبيا تصابو أبزبل إمامي بعلة 4 ጥቅምቲ 2025 سمينار بمدلاو زاتيو بقى خلاص ጎቦታት ኤርትራን ባሕርታት ኤርትራን ንምድሓኒት ዘተ خلاص ብዛዕባ ህዝቢ ኤርትራ ኣይንታ የምኒ ክሳብ ሕጂ ዘሰማዕኹማ ህዝብና ብሕማቕ ኣሎ ህዝብና ከምዚ ኮይኑ ህዝቢ መረታ ሰበነ ቆልዑን ዓቢን ንእሽቱን ሰብኣይን ሰበይቱን تعرفين ناب اسر بيتي اتلو منبر بيتي يعصلو بسلام وفير بسلام نبيتو خملس هيكالن زبل مجلس يبلان ذا مجلس زي كلها غوبو كلها بحري كلها بقى خلاص غوبن بحرن مدحن ابز سمينار زي نزي اما مزي زهبتو محاسبات هايله منقريس ابزي عقباز قدبوس تسفاي عالم امباسادر هايله منقريس زنا شعبيه هم امباسادر هايله منقريس እዚ ሻዕብያዊ ጀነራል ናይ ህዝባዊ ግንባር ናይ ሳሕል ጀነራል መስፍን ሓጎስ ኩሎም ራዩ ብሙሉኦም ቶም ሻዕብያ ኣብዛ ውድብ እዚኣ እዮም ዘለዉ እዛ ውድብ እዚኣ በቃ ሻዕብያ ንምክልኻል ጥራይ ጎቦታትን ባሕርታትን እናበለት ነቲ ኣብ ልዕሊ ሻዕብያ ዝመጽእ ዝተፈላለዩ ተጻብኦታት እትምክት ውድብ እያ አንጻር ሻዕብያ ዝኾነ ምንቅስቃስ ተተገይሩ እዛ ውድብ እዚኣ ቀዳሚት መግለጽ ተውጽእ ورقاقتن قريبهم لألاونت هزبن هاجرن إيرترا زو حسن زكالاخلن حلافنتاو منقستاو تكال كم زيلي جمجمو هاي عبد الله آدم هاي لمن قريس كابنا عيشتو تسفاي عالم كابنا يودبات عقباز قدبوس شعبياوي جنرال مسفن حاقوس هزبي إيرترا ኣብ ውሽጢ ይሃሉ ኣብ ግዳም ብዝረኸቦም ዕድላት ተጠቒሙ ልዕላውነት ሃገሩ ናይ ምውሓስ ሓላፍነት ክወስድ ከም ዝግባእ ጸጋይ ዮሐንስ ናይ ምንታይ ዌብሳይት ይርአይዎ ወይ ዛው ድብ ዝያ ዘይተእኩበ ደምዲቡ በዚ መሰረት ራይዎ እዚ ራይዎ እቲ ሻዕብያዊ ጀነራል ናይ ሳሕል ጀነራል ራይዎ ብኽንደይ ህይወት ምጥፋእ ናይ መንእሰያት ዝሕተት ጀነራል ከይተረፈ ዘለዎ ውድብ እዩ ዝሓድነት ኤርትራውያን ተጣባቁ ጎቦታትን ባሕርታትን ኤርትራ ንሕና ኣብ ዲያስፖራ እንርከብ ደለይቲ ፍትሒ በዚ ዝጋ አማኑኤል ኢያሱ ሪኹሞ ዶ ጽንሑ
بزي مسرت نحنا أب دياسبورا نركب دليل أيوة كلهم تم أنصار جنبار حزباو معمل برجيدنا حمدو أنصار برجيدنا حمدو أنصار زدلاي فتحي إرتراو زخون بمولهم أبيلو أبزاو دب زأمان إلياسو أبزاو دبالو رأيو زا حسنا تسفاي عالم كابنا عشتو كابز دحراي ولدو عقباز قدب بس كابو دبات تم كيم يزقل صمز لخو كاله معات نيمه اتم سرح سيطان زو سرحو صره حزب ኤርትራ ዝኾኑ እጽውዕ ዘለኹም ተስፋይ ዓለም عقباز قدبس مسفن حاجوس عبد الله زماني زبهال كلهم كيم أماني الياسو بملهم يتفتحي بزز الجاوح زلو أوج ورارن كويناتن النشغل كوينات دو أمبالن للاونتنا مكل خالن بتي أبدقو خينا كان عمو النخل دبلوماسا وتسعرن ممكات سنا أمر رايو أو كيناتن حابرنا كنقطن نصوع نزم ختزي التحبابر حيل عمام نمقام دمه نعلت 18 تقمتي 2025 سفيح سمينار كم النكايد نحبر كبرنا خملس حابيرنا نقالس ودب حدنت إيرتراويان مسمهراتن قدايم بوليتيكنياتاتن إيرتراويان 4 تقمتي 2025 واي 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 حزبي إيرترا رخيبو زلو أنت تايجيركم يزمن أسي أنت تايجيركم يز حزبي تاينا غيرنا خم حبرة السبت تصاوتلنا زي تقدفنا كاباخم حجز كاباخم مخري كاباخم كل نجار نصبقن كاب زي جبركمو بعلنا خنقوي بعلنا خنسرح بعلنا خنقالس بعلنا قالسنا خنعوت زي تقدفنا قتاليا مبرهتم ولا يترفكم سقيلكم زي ترينا حبرة السب إيرترا ناس أنته بحر ختدحن حزب مرتا سبنه مأتون موصن سينو بأراويت سراويت شعبية بحر ختدحن نسخة إثيوبيا بزعبال الأونة إيرترا منم زي بلد نسخة حزب ختدناجر إثيوبيا تورنا لا شعبية خم يبل نسخة خم تبل سلازي ودب حدنة إيرتراويان قداميتي تصوعتنا شعبية قداميتي نشعبيا زفتن نجر فتاني مخنياتو زخلو من أسي بسنك تأمرتا سبنة عب حزب مرتا سبنة عقات إمزولو معات من أسي تنسي زولج ما عليها زي بقول حزبي عقب شعبيا زبل سو نزع عبدوتان مئتاو زود بزيع نوران تكبر نوران مجلسي نهزب زفتاتن حابة حدا زقتو مجلسي زقرم كوي سلازي زيا تودب كاب تسفاي عالم كساب مسفن حاجوس تسكيما زلا كلهم أكلاتنا شعبية أبزاو الدبزي أخوينا ميم صار حزب إيرترا زنقاسقسو تمال نجيركمي جنبار حزباو معبل برجيدنا حمدو مستمسرته شمنت سنة مستمسرته دحري حمش شديشة معالتو وصيعة لك خمس مجلس زي أبعب الدراش كوينا مجلسي تصابع مجلس وصيعة إز جنبار زي حدا حزب إيرترا إلى تشعر حجخا أبلع لمرتا سبنة من إسي ملع دلاي فتح إيرترا ولا توم أبدن بهقدف زلو دقفتن باراين نبلوم نسم كي ترفع أبلع لمرتا سبنة زبطح زلو قفعن شقونان مأسرتن مسوارن معصاو أبايتن عقب بلو سلازي كل حبرة سب إيرترا عقب النابلة إذا ود بزي أنا عون متمزاز أنا نجيركمي فتان مدرخ كفتر كله نشعبي أب حدا جاز التو من قصقاسات كجمر كله زود بزياء طريلا مجلس ناي مكل خال توص سو قبل ما نستوهي والله ب إيرتراويان دليل تفتح ميدياتات كا نسمعها زيا تناورا مودب إلهم يوم مجلس وصيام قبل ما نسيبهم يوتيوبرات إيرتراويان بتعم بالزقباء مقاليس أما سقيلنا نسمعين بلو قد سمعوا ودب عدنة إيرتراويان حوادر تيزي بلو تحسس سواو مسل هزب إيرترا عتيتوا حيل أمام زي قومتسي
شفتا شعبيا كيدكر بمسمس الإلاونة زبل مسمس أبقوني شفتا شعبيا كوينا كسلف مجلس وسيام أبزقنيات زي وانا وزعبا زلو حزب مرتا سبني بعزيو زهزن قفل هقدف انا تقرفة مجلس كتوس زي كالت حفار هقدف ودب حدنة إرتراويان هقدف كيدكر تشاقلا ناي حبار عماما وقيما أبقوني هقدف كتسلف تجيهات الرئيم ودب حدنة إرتراويان بهقدف سلوست ودب بهقدف سسنكتت ودب مخانا كابتقهاد حيالات القزيه أوصرالنا برجدنا حمدو محاوراتا زرقيحا نهقدف تقلقل كم زسانحتن تقلقل كم زلان رؤي حق انداغوني يخيدالو كلها برجدنا حمدو محاوراتكا كتفتش فتشكا اب مريحنت برجدنا حمدو وهيتاتا سوقيعا كيتهلون كتقواط عصر قلطف زغونه مصنعتي بلحن بزتحوسو من قدي ناي مريحنت مقيار كتقبر يدليك كابو كم زينا خنب لكم تاني نحنا إذا ود بحدنة إرتراويان أبتو جلوبال زبهال دم بعنيني أبو خي ترفه ببرسنتج زبزحه محاورة لوا زاسوايا تسفايا على ما أقول له تعمزق طعام أقول له تعمزق أنا ناي جلوبال يقول لنا تعمل كعخي تغيره ما بزيم صو سلازي ديهم كلهم كاب تسفي عالم كاب تعمزقي كاب حسنا خساب مسفن حقوس أبتو جلوبال له أو غينا من منصار جنبار هزباو معبل برجينا حمدو كتاخوس زوعلو سلازي برجينا حمدو كنصر الله ونبلوز نبرنا حجي نصيرنا عندنا نزي زاود بزيات تقوا صرو زاود بزيا عبدو تاختتو زاود بزيا شعبيا بمنقد زاود بزيا غيريو حتى ناي برجينا حمدو اتي دحر دياسبورا خنابي زبل كيملش يدوا قلاص ما تريرا كتاغ بعبع صنحت سو خاب ايدا مس وصه فنطيس مس وصه حتى برجينا حمدو خملش منقد مسترخبه خا زاود بزيا انصار جنبار حزباو معبل برجينا حمدو مغلصو زيا حجي خا بسنكت شعبيا امرتا سبنه ابلع لزجغنا حزبي زفصمو زلو غفعي محاورات شعبيا خناقانق من جمره خا بسنكزي جنبار حزباو معبل برجينا حمدو فطيرو زلو حيال ناي دبلوماسي غعزو اذا ود بزي اب بملكع حد بملكع ودب عسبن بملكع غوبتات ايرتران نتي تفطير زلو خونتات اب دوتا نمئتو حزب مرتا سبنه سمع خسن ود بحدنة إرتراويان عب مينات صوت الله جنبار حزباو معبل برجينا حمدو كي عوت ود بحدنة إرتراويان زانا شعبيات كال بزي عرفتي لعلن تحتن كتب النري علنا سلازي برجينا حمدو أبزو قدايزي قوقح كتكون يقبع تعارقوا تبلون يركم تمال مسمن مستسفى عالم مس حسنا مس مسمن حبس مس عبد الله جابر مسينوت عبد الله ادريس دخم تلو عبد الله جابر نعلو بز هادنو حد يوم طفو حد يوم زموت حد يوم كا ابتنا شعبيا دم بزلو ام عبد الله جابر دي عبد انفلطو من هادنو سلازي اب جلوبال محاورات الله واي ود بحدنة إرتراويان مس هاي لمن قرش كعرق عنه مس مسفن حقوس كعرق عنه مس حسنا كعرق عنه مس تسفى عالم كعرق عنه سلازي برجينا حمدو مستوعال يدلي كانو زانورا مدب ولات شفتا شعبيان حزب إرتران مدحان مورازي أكبت حسمن مكران حزب إرتران مقداد زنبعات مورات ناي دكتوريت معرق زلوهم سبسيبا كي حافرت أبكراعات وطيا تفكر حزبو معبل برجيدنا حمدو لعلمان نمجزي حجي وشاوي صاياي نمكياد حبيركا مفار يدليك كالو تبيعكا قسقس نحفارات قدف كي تهمل السوء نحفارات قدف جزيتها يا احنا زينا نبزلنا سو ازيو
ቀንዲ ኣጀንዳ ናይዛ ውላድ ሻዕብያ ባዕላ ሻዕብያ ናይዛ ውድብ ሓድነት ኤርትራውያን እቲ ኣብ መላእ ዓለም መሓውራቱ ዘርጊሑ ዘሎ ካብ ኣዲስ ኣበባ ክሳብ ማእከላይ ምብራቕን ምዕራባውያንን ኣሜሪካ ካናዳ ኣውስትራልያ ጀሚርካ ውዳበታቱ ኣስፊሑ ዘሎ ግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ነቲ ዘዕውቶ ዘሎ ቃልሲ ናይ ዲፕሎማስን ነቲ ኣባይታ ክዕውቶ ጀሚርዎ ዘሎ ሓያል ቃልሲ በዳህ ዝኾነ ቃልስን ንኸይዕወት ኣብ ልዕሊ ህዝቢ መረታ ሰበነ ዝፍፀም ዘሎ ግፍዕታት ድምፂ ህዝቢ ከይኸውን ህዝቢ ኤርትራ ንሱ እውን ክዕፈን እዚ ሕጂ ኣውፅያቶ ዘላ መደብ ኣውፅያ ኣላ ዘውድብ ስለዚ ዘውድብ እዚኣ ኣካል ሻዕብያ ባዕላ ሻዕብያ ኩሎም ቶም ሰባት ከዓ ኣብ ሻዕብያ ፅቡቕ ኢድ ዘለዎም እዮም መንቀሬስ በሉ መስፍን ሓጎስ በሉ ዓብደላ እድሪስ ዶ ዓብደላ ጃብር በሉ ተስፋይ ዓለም በሉ ኩሎም ተስፋ ህይወት ተስፋ ገለመለ በሉ ብምሉኦም እዚኦም ኣካላት ሻዕብያ እዮም እዚ ውድብ እዚ ጽባሕ ንጉሆ ኣብ ታሪክ ኤርትራ በዘን ህጂ ዝገብረን ዘሎ በዛ ኣብ ልዕሊ መረታ ሰበነ ድምፂ መረታ ሰበነ ከይስማዕ ዝተፈላለዩ ዓፈናታት ዝገብራ ዘሎ ከማንሲ ኣብ ታሪክ ኤርትራ ጽባሕ ንጉሆ ኣብ ናይ ጽባሕ ኤርትራ ንሃንፃ ኣብ ቤት ፍርዲ ቀሪቡ እዚ ታሪክ እዚ ክስነድ ይግባእ ክቡራት ኣሕዋት ባዕሎም ደቂ መረታ ዋይ ይብሉ ስምዓና ህዝቢ ኤርትራ ሓግዙና ይብሉ ኣብ ዓድና ኣብ መረታ ሰበነ ዓመት ብዘይ ምቁራፅ ኣብ ልዕሊ ሕብረተሰብና ግፍዕን ጭቆናን ማእሰርትን ምዕፋንን ምጭዋይን ምዕፃው ኣባይትን ይፍፀመና ኣሎ ኣብ መላእ ኤርትራ እኳ ከምኡ ዝፍፀም ተኾነ በብግዚኡ ግን ኣብ ልዕሊ ሕብረተሰብና በዚሕና መሪርና ሕብረተሰብና ይፀንት ኣሎ ሕርሻታትና ቆሪፆም ክንደይ ዓመት ዘልማዕናዮ ሕርሻታት ቆሪፆም ይጉሕፍዎ ኣለዉ ንብረታትና ይስውርዎ ኣለዉ ይወርስዎ ኣለዉ ሻዕብያ ስለዚ እዚ ይብላ ኣሎ ሕብረተሰብ መረታ ሰበነ ስምዑ ብኣካል ንስማዕ እያ ሰላም ኩልኩም ኣሕዋት ሎሚ ሓንቲ ቻሌንጅ ሒዘ መፅእ ዘለኹ ኣሸብር ሃብተ ገርግስ ምሳኹም ዘለኹ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ንከታተሉ ዘለና ኩልና ኣብ ኤርትራ ከቢድ ፀገም ወሪድ ኣሎ ንሱ ድማ ዘይውዳእ ግፋ ዘይውዳእ ኩናት እዩ እዚ ዝነበረ ፀንሐ እዩ ግን ድማ ኣብ ተወሰነ ግዜ ኣብቲ ከባቢ ተፈላለየ ከብ ድማ ዝያዳ ፀቕጢ ዝገብር ስርዓት እዩ ዘሎ ኣብ ኤርትራ ሎሚ ኣምፂኑ ዘሎ ኣብ ተፈላለየ ግዜ እኳ ተገይሩ ተኾነ ኣብ ንዞባ ሰገነይቲ ስፔሻል ድማ ኣብ ንኡስ ወረዳ መረታ ሰበነ ወይ ኣብ መረታ ሰበነ ተባሂሉ ዝፅዋዕ ከባቢ ብውዱብ ብስነ ስርዓት ነቲ ሕብረተሰብ ኣብ ምስኳንን ኣብ ምፅላምን ኣብ ምብስባስን ተፀሚዱ ዘሎ ስርዓት ቻሌንጅ ንምግባር መፅእ ዘለኹ ተወዲያ እዚ ሕጂ ቅድሚ 4 መዓልቲ 5 መዓልቲ ዘውፅኦ ሓውና ተቃላሳይ ሓውና ኣሸብር ሃብተ ገርግሽ እዩ ኣሸ ባይዘወይ ፅቡቅ ጌርና ንፈልጥ ኣብ ስምረት ምንቅስቃስ ኤርትራውያን ድሕነት ሃገር ብሓንሳብ ነርና ናብ ድሕሪኡ ናብ ዝተፈላለየ ንጥፈታት እውን እጅጉኡ ሰብሲቡ ብዘይ ምርብራብ ዝቃለስ ተባዕ ተቃላሳይ እዩ ብጣዕሚ ወፅዓ ጭቆና እዚ ገልጠምጠም ኣይፈቱን እዩ ባይጆ ኣሸ ኩሉ ግዜ ኣብ ልዕሊ ማለሲ ወላ ኣብ ውልቀ ሰብ ይኹን ዝግበር ወፅዓን ጭቆናን ኣይቀበልን ፅቡቅ ጌርና ነፋለጥ ምስ ኣሸብር ሃብተ ገርግስ ወዲ መረታ ፅቡቅ ጌርና ንፋለጥ ሕጂ ታኻ ወዲ ክስቶ ትብል ያ ብዓደቡ ዘይሕበን ብዓደቡ ሓደ መረታ ሰበነ ደጀና ሻዕብያ ንሻዕብያ ህይወታይ እግሪ ዘይብላ እግሪ ዘትከለ እዩ ሕብረተሰብ መረታ ሰበነ ንሻዕብያ ሓይሊ ዘይብላ ሓይሊ ዝሃበ እዩ ሕብረተሰብ መረታ ሰበነ ንሻዕብያ ኩሉ ነገራት ኣይኒ ሻዕብያ ካብ ብውሑዳ ክሳብ ማዕልያ ዘይብሉ ሰራዊት ሃኒፃ ኣስመራ ተኣቱ ድጋፍ ዝዓበየ ድጋፍ ናይ ሕብረተሰብ መረታ ሰበነ ኣለዋ ሻዕብያ ካሓዲት ጠላም
أنصار حزب إرترا سلا زخونت جن نتزا حجزا حزبيا اندحر دا ويا شعبيا حجزني مساينيرو أبصحني العلني تسكي من قال من زبالي لنا بشعبيا فولي حسب تونينكا مقبار طرع فولي حسب تونينكا مريشان طرع بدرجة حبرت سب كون خل بدرجة والكسبات كون خل بدرجة بزخونة استودبن زي تودبن زبالي لنا بشعبيا اندحر دا فولي حسب مزخ سلازي حبرت سبزي نيچقونا آميني لزي قزا حبرت سبيو تري الله جابز سمياو معبل ابز جنبر هزباو معبل كعب بزح تري الله حبرت سمرت تحسبني اب كله سو نزق السي اب دوتان مئتاويا شعبيا اب حبرت سب تلا ما مدنا يكوزلا اب حبرت سمرت تحسبني دفع ጭቆናን ማእሰርትን مسوارن معصاو ابايتن تكايدا لا صباح ناب عاد قيح صباح ناب سنعفيا صباح ناب كتماتات سرايا صباح ناب كتماتات حماسينا ناب كل بوتاتا كتقعزيا هتقيرا تقبرت اني حاب كل ختماتات كم ناي مرتا سبنه تداغاغامي قفعي تداغاغامي ጭቆና تداغاغامي ማእሰርትን مرشنتن تداغاغامي معصاو ابايتي ناي حبرتسبن يلا صوت حبرتسب بعلو كمزيلونا تزاربنا هلوي اذا حفار ود بحدነት ኤርትራውያን ግን ጎቦይ ባሕረይ ዘገድሰኒ ሕብረተሰብ በዓል ይፈልጥ እዚያ በቃ መግለጽያ ሾ ኩቡራት ተቃለስቲ ኩቡራት ተኻተልቲ ለቲቪ እዚ አጀንዳ እዚ ክንዛተየሉ እዛ ውድብ እዚኣ መዕለቢኣ ክነነጽር ይግባና እዛ ውድብ እዚኣ ኮነ ኢላ ተቃለስቲ ንምብታን ተቃለስቲ አብደውታ ንምእታው ተቃለስቲ ዘውፈርዎ ናይ ቃልሲ ጉዕዞኦም ኣብ መጠረሽቱ ንኸይበጽሕ ብውሽጥን ብቃልዕን ነውራም ተግባራት ትፍጽም ውድብ እያ ሶ ናይሎም መደበይ ደሓና ኣሽየ ሰሚዕኹም ትኾኑ ኢኹም ኣብናቱ ፌስቡክን ከድኩም ስምዕዎ ከይነውሓኩም ምክንያቱ ነዊሕ እዩ ብትክክል ንሻዕብያ ኣብ መረታ ሰበነ ትፍጽሞ ዘሎ ግፍዕታት ዝገልጻ ብቀዳማይ እውን ኣብ ናተይ መደብ ሕሊፈ ስለዚ ያ ናይሎም መደበይ ውድብ ሓድነት ኤርትራውያን ግፍዒ መረታ ሰበነን ዝብል እዩ ከምዚ ክትሰምዕዎ ዝፀናሕኩም እዩ ነይሩ ኣብ ናይ ድሓር መደብና ክሳብ ንራኸብ ብሓንሳብ ስለ ዝፀናሕና ክሳብ ናይ መወዳእታ መደበይ ብሓንሳብ ስለ ዝፀናሕና ካብ ልቢ እየ ዘመስግን ዓወት ንሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ TPF ሓራ መሬት ትግራይ ዓወት ንግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድና ሓመዱ ሰላም ንህዝቢ ኤርትራ ነዚ ሰላም ሲኢኑ ዘሎ ሕብረተሰብ ኤርትራ ሰላም ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኢትዮጵያ ደሓን ጽንሑ